آغا کشان چه مخی وطلی و ویلا و پاس را شوی چه کم پاتی و آغا یو جای ملاو کرلا ای واجب نکتا رسول اللہ ویر کرلا چه علی مشالی کی که مخی وطی بیایا گمراهی چه جونه ده غلی جور کرلو علی ده خدایش برابر کو که علی مشالی کی ورس را پوتش والی علی ده نورش برابر کو نصیبیش والی نه علی غلی قبلوی نه نصیبی قبلوی دورا حشاش مسئلہ دے چا پیغمباری وی خبری نے حشاش دے بلا نکتہ داغا دے چا کلا پیغمبار ورشی دلو دیر حجیان مخ کی وطلیو بیڑا سے خونو تا ورسی کو غاگی وکو چا کم مخ کی لوڑ دیو تا واپاس روش شوئی اکم پاتی دی ویلا دوی تا انتظار وکوئی چا داردوائی یوش رای ملاوشی چا بیا شوک بنئی چا مون لوڑ بو مون نو مون ندیوری دلی اشوک پاتی دی اگوی چا مون نیو رسی دلی سوش موی خبری تا لکه مو کرون خانه ہو کی ٹیلیفونو کی سب متام سخته کی دی اغنباد رسی سب بلو سب سو ویلا نوال نویلی نکی نستی آغا کشان چه مخ کی وطلی و ویلا و پاس را شوی چه کم پاتی و آغا یو جای ملاو کرلا ای واجب نکتا رسول اللہ ویر کرلا چه علی مشالی کی که مخ کی وطی بیایا گمراهی چه جونه ده غلی جور کرلو علی ده خدایش برابر کو که علی مشالی کی ورس را پوتش والی علی ده نورش برابر کو نصیبیش والی نه علی غلی قبلوی نه نصیبی قبلوی پھول بنتے ہیں علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں اسی کے نقش قدم سے اصول بنتے ہیں صاحب تیرے عبادت کو میرا سلام ہے صاحب تیرے عبادت کو میرا سلام ہے لیکن بے حب اہل بیت عبادت حرام ہے آغا نورشتا سوشکای جملیتا پیغمبر دو تکو آغا نورشتا پیغمبر پیغمبر دو تے دولو تے آئی شیعہ سنی عالم اسلام دا پیغمبری آئی چه داد و درندش یونا چه یو قرآن دے یو امام اطراد اہل بیت علیہم السلام دی مخ کیا اونا ما شوئی ورستا اونا پاتی نشوئی چه اون ازدایا نکوئی دو تو سے نا علم کی افضل دی تو سے محتاج ہوئی چه قرآن نے ازدا کوئی تو سے محتاج ہوئی چه اہل بیت انہیں ازدا کوئی بیا مخی جملہ دے چا دا جملہ حاکم حسکانی ویلی دے چا فرافا یدیہ حتی یرا بیازا ابتہ پیغمبر دورا لسونا وچات کرلو دا علی چا تخار کے اوپر خیدلو چا بیاوانی چا موت رسوینے ویلا ہار علی نمو ندی ویلی چا موسا ویلور لوس میں آس کردے آگ علی نمو ویلی دی بلا عجیبہ نکتہ داغا دے چکلہ دا روایت بیان شوالو بیائے سناد والا خبر دے امام زہبی دی نواز دا کوئی امام زہبی سے وہابیانی دیرے غٹی کی منی آغا ہم یہی سے امام پنیخ دی دا روایت چا زید بین ارکم بیان کرے دے چا لو سے وہ چات شوالو دی ویالی دلو ویاوری دلو حدیثی شکلینا بیان شوالو اللہم والی من والا دا دعایا بیان شوالا من کنتو ولیہو فا علیون ولیہو دا اٹولا امام زہبی ایسا صحیح کرنا صلوات و سے محمد آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ اوش بلا خبر داغا دے چا بغض اہل بیت بغض امیر المومنین ختم کی گی نا جنہ کسان نیم خبر صدا کم اصحاب پروردگاروں نے نسل دے چا علی فضائل اربان دے درندر اسی کلا عیار روشی صدا علی پباریکی نہ دے کلا حدیث روشی دو شعیف دے آش شکر وکوئی آش پینگی راسوانانو آئی دغی مجمع والا چا ورد علیہ السلام زر خوش علی گی ورد علیہ السلام زر خوش علی گی ویل علیہ السلام سکندتا ملوی گی لیک علیہ السلام سرکتا مدامہ ملوی گی دو دورا عجیبہ براخہ دا علی دے چا روایات را غلے دے چا یو کاس
शफा व मरवा एहले सुन्नत हाकिम हजकानी आई च शफा व मरवा 1000 साल परवरदिगार ता इबादत वकी सुम्मा अल्फा बियदवाजरा कोला सुम्मा अल्फा द्रेजरा कोला شبيت كولا عبادات موني دورا وسليده شبيل المنزونة مكازا المنزونة منيشتا پیغمبری ای صفا و مروہ 3000 سال پروردگار تے عبادات وکی وہ دشے وچ کلاکشی لکا یو مشک چو بونا پور استعمال شی اگا مشک وچ کا کارشی ای دخشڑی ای